ایوار باش بینرین هجا و خوشتوی بینرین بادینان ساد بینرین ایوارا بادینان خوشحالین جارا کادی امو هنگشت نفیکو دو جبوی پیشکش کرنا برنامه هوایی روزانه ایوارا بادینان بینران وکو هین زانن کو اف برنامه روزانه راد بیتن میوانداری کسانه کی یانم بیجین چند کسانه بو اکل ویری گفتگو اکل سر بابت که بیتا کرن کو بابت ما یگری دای بیتن میوان ما روزه و بو پتر خدمت کرنا هوای هجا و خوشتوی بینرین زور برس افرو کم را بوین میوانداری دکتور زور برس دکتور معصوم مصطفى ریکانی تایبتمند نخوشی و نشتگرین چاوا آنها یا خوده افرو کدی بحثی وی چندی که این کاچاف چه اندامه که گرنگه ادلش مروفی دا چوا مروف دیزاینتن کو چاوی مروفی یه توشی نخوشیه که بوی نخوشی چاوا چه نو چوا چاره سری بو تیتا کرن گلک بسیارن دین وکی و آنها یا خوده ما آماده کرینه هینین هجا و برای جیشین پریوان جماره و این سرشاش مدیار هین شین پیوندی مبکن و راست و خو هر پرسیاره که هوا هبیتن سبارت بابت می افرو که هین شین راست و خوب گهین دکتوری بوه که بر سول سر بیت دان دکتور معصوم دست بگی تو گله بخیراتی سر چاوا افرو که بو ایوارا بادینه خیران دار بی سر چاوا زور سپاس دکتورم بیجین چاف و گرنگیاوی اتلشه مروفی دان ام بیجین پیناسه که بین سرچاوی تو اکو دکتوره که تایبتمند ام دی بیجین گرنگیا چاوی چاف چندی گرنگت نافا لشه مروفی دا چاف ایکش اندامت هر سرکیه بو مروفی که مروف پیوندی الگل دروه بکتن بله کو مجموعه کامازن یا معلومات او یا پناسین او یا او گهیت مروفی او کو مروف بدیتنه و بچاوی ور بگریتن جبر هنده چاوش نعمت گله کت مازنه و يعني گله مهمه گله پیتویه مروف وی اندامی پارزیتن بله دکتور چاوا مروف دیزاینتن هر ایکش ما هر کسانه که آسایی از تو هر خلقه که دی چاوا مروف دیزاینتن کو چاوی مروفی یه توشی نخوشیه که بو یعنی نشرطه ایلا تشتک بیتن ایک صرف چاوی مروفی بکوید حتی مروف بزانید یعنی پاقاندنه که یعنی بیجین ایشانه که بس دبینی دن بودمی چاو کیمت بید چاوا مروف دیزاینتن اوه دست پیکه که فرا چاره سری نخوشی بشوه که گشتیمه دو جورت نخوشی هاید هین نخوشی که هیده هند علامات لی دیار بنو هند نخوشیش مید هین دبی علاماتن او نخوشیت يعني او دبی علاماتو چه مروف زیبینه حسیتن او نخوشینه او پیتوید کتن که نخوش بشوه که یه جوان قصدا دکتوری بکتن دکتوری چاوا شش هیوا جارکی آن سال جارکی سردانا نوجدار چاوا بکتن دا پشکینی نکا یا جوان بو بیتا کرن اوه بنسبتی و نخوشیا اوه علامات نینن او نخوشیت علامات هبن گلک جارا مثلا اف علامات ایشانه آن تکچونا دیتنه آن تکچونا یا آن احتمال هی علامات التهاب که هبن چاف پیک وب مینیتن تشتکش چاوی بیتن صربونه که خوریانه که اف علامات يعني ام گلک سر ناراوستین چنکی نخوش بخو اگر اف تشت دیار بود قصدا دختوری کردن یا پتر گرنگتر او ایشت اوت علامات نینن او مفروضه نائتا تشخیص کرن نائتا پشکنین کرن الا نخوش قصدا دختوری بو کتن خونه کتن و پشکنین بو بیتن دکتور چند آفره یعنی اوه بلکو تشتك بيتن بيچه هيتا ناف مدى حقيقت بلكو گلك والاتا هر ايكي ام بيشين مالايان بنا مالايان كسانا دكتوري خوي تايبت من ده بو هر ام بيشين ايكش اندامن خوين لشي چندا گرنگ هر ايكش ما تايبت من نه تايبت من مهم گرنگی آوی چک و هر ایکش من روزانه ام بیشین سال جاره که شش هیوا جاره که قصدا دکتوری بکد بویه که بزانید که چه نخوشیل چاوید وی مروفیه گرنگی آوی سردانید چیه؟ بله گرنگی آوی بویه او نخوشیت اوت علامات دیار نابن مثلا ایکش و گلک بربلاوت کمال مده کمال ما دهو که وی کردستانه آوارش دو جورت آوارشت هین جوری اوی بربلافتریه آوارش کو او کو زاویا چاویا وکریه او دیار نابیدن الا نخوش دهیتن که ما گلک جرادی بینین چاوک تمامی الدست دای چاوک جینی و چاویه مای آن احتمالا هفتیل صدیل چاویه چوی بس 30% که مای هنگی دهیت ده به حسیتن ویجا او کو
نخوش بخوبه تا دکتوری بوا حالتا گله گله که یا زۆر پێتڤە بەێ دکتۆر جەنابێتە بەحسی چەند ناوێکا کرێن بێژین ئاوارەش و ئەوا تشتێن هۆسایان نەخۆشی ئەرجورەنە مە نەخۆشیین چاواژی هەن بێژین جۆر بن ناو بن هەر ئێکی ئەف ناڤەل سەر و باڵباڵاویاوی بارە پتر ئەم بێژین کیشکێک و ئەبرو کەت ناوە کۆمەڵ بهێمەدا پترینی یا بەرباڵا بله ئەمە دوو ئەو نەخوشیت گەلک و ئەو نەخوشیت و نەخوش تێتەنکمە و ئەو نەخوشت ئەم نیشتەرگەریە بوتکەین ئەvە دوو موضوع جێوازن نەخوش زوربەی نەخوشە ئەvە تێنانکمە دائیمان و ئەو نەخوشیت سڤکن مثلا حساسیەکە هەی ئان التیهابەکە هەی ئان دیتناوی مثلا كيم بينا آن دير بينا نزيك بينا آن محتاجي عينك يتخاندني افتشتتو يت بسيطا بس او بترترين نخوش افت مثلا ام نشترگريا بوشيت كين آواسبيا حوالا ويراتيا چاويا آوارشا و نشترگريت راستكرنا ديتنه کو یاش همیا بربلافتر و یاش همیا بناس یا ناسیار لیزیک و عملیات لیزر نه بله دکتور ات وقتی که دا گلک ام بجین جاده کردی خلکی باشه ری کرده بگشتی ام بجین اب مطرسی و سخت کرن نشتگریا چاوی یعنی گوتی تو تی چاوی خو نشتگری که نه بله شیار بیوانه که این تشتی خو ساطات اخفنا حتی حدا که مازن گلک درسته چونکی ام همی جرات بجین نخوشت خو چاف جارکت دیتا عملیات کرن وقتی تو فکر آن هزرا نشترگریا جارا دوی بکی آنیاسیه بکی گلکا قرصا بو هر نجداره کی بو نخوشی بخو بو نجداری جی کبشیتن خلاتی راست کده و چاو ایکش اندامت گلکت یه نازکه تیولک چرمکش سر و شناف ده همی آون عدسا چاوی آوا و شیشا چاوی آوا و شبکه همی آوا وقتی اف آوا تیکلت بن گلک اب زحمت ایک بشیتن واش نافک بین تداره اجبر هندي قالك خلق جهه هندي اكو خلق ترسيتن يعني وقتی تو برياري بدای کو چاو خو نشترگریه که با انجام دی هر چند بچیک بیت آن چند مازم بیتن نظر من چه تشتی بچیک نینه دنیای دا و چه تشتی بچیک جینینه هولا نشترگریه دا قالك جرا ماسترين مضاعفات ونخوشي تشتكي قالك بسيط شيبن فهمي تشتا الوقتي ام قسطا هولا نشترگريات كاين هميت نكمة قالك تعقيم قالك مهمة أدوات قالك مهمة لازم همي تشتي حاضر بيتن همي درس بريبا بشيتن حتى أم وجرعة بدين أخوك ودس كينا شافي نخوشكي أفناك تسبب هندي كو أم نشترگريانا كين چونكي روجانا احتمالا هاي همي حفتيا اگر چه نبيتين 30 40 نشترگريا شافا أم أنجام الدين الدهوكي هر ايكش ما بجا هر نجدارك شافا بس قالك راسته أنه وقت مروف بريار داتن كو دزودانا كل شافا خوب كتن لازم قالك يبشت راز بيتن كو اف دختوره باشا و اف نخوش خانه باشا و يبشت راز بيتن بله دکتر گوت ناوا پیوید حساب جنابتا گوتی کو ما ترسیه و آن بشین دهوله ته بر کتشته که بسیط مضاعفات اگلی چی بیتن بشین کارش دستی مرو وی در که بیتن گوت ناوا تشته همیا بو نخوشی چند دهاری کار بید گل هوا هکر تو نبیجی نخوشی بلکه نخوش ده هزر ده ذوقی وی نخوش بیتن ده تیک چوی بیتن نفسی نه مرتاح بس دمات بیشی غوصاو ما امل هنده هي اول چند نخوش ام بيجي هاري كار بيتقال تشتي قالك مهم أوا نخوش بزاني ده شو بيتاكل ونسبة بزانيتن يعني أنه چه مترسي هنا چه خطورات هنا چه أو هنا دا نخوش تقبله أجا خدينا كتن يعني شهزارة إيك وأم 10,000 إيك تشتكي نه آسایی بوچه بیتن دا تقبله وی أبي بكتن وی قدری بكتن وی نصيبي بكتن في قافي جلك هات يجهرين يعني وقت أم قطابي بوين الزانكوية کو مثلا اف صحبه دبری 15 ساله و نوکه نشترگریا چاوا گلک ایکش و کرت ساخلمیه افت گلک گهرانکاری تدا چه بود گلک هات گهرین یعنی از ویج مت بری 10 ساله وقتی مدس بگیری نشترگریا چاوا او وگاوی
از بیش مت عرض و عسمان جیک فرق بینه او ادوات او مواد او عدسات او نو او آمیرت و دزگایت لیزیکی و لیزر ابد انفیگا و کارتینین گلک جواز نشوا ابد ما دست پیک دیدین مثلا نشترگریا آواسپی بری وگاوه هما عدسه همید هاته هلگرتن بکپسول وب او لینسک بو نخوشینت هاته دانان سالت هشتیا پشتینگی هاته گهرین انه چاف بیتا وکرن و آواسپی بیتا هلگرتن و عدسه کا شیشه یا ماده که وکی شیشه بو بیتا دانان وگاوه ام چاوی چند ملی مکاوت که اینو عدسه حلینینو و لینسه کا گلکا کوالیتی کا گلکا برز ام بو نخوشید دانینو و نخوش پشتی احتمال هفتیه کیش نشترگری گلک وضعی تمام فرقت بیتن الحمد لله اوه همین تهات يعني خلال وصالادا و چند سالادا فگلک یا هات یا گهرین يعني افریقا وقتی ام استفاده في تكنولوژیا بله الحمد لله وگاوی درگاه کردستان ادوکرینه نجدار ما وگاوی گلک مشارکت کردنت مؤتمرات عالمی دا و کنگرس عالمی دا و یت دنیای دا گلک دکتور بیانی تنویری و گلک كومبانيات جلكت معظم مال كردستان يتهين مال هولير يتهين وفرعت ومال دهوك يتهين فهمي هاريكارة أنه وقت أمن خوشكيت بين هولان اشترجري أم تشتراسترين إش و أدوات وجهاز أو تشتي أم كارتينين هلا أبو أنجام من عملياته بله بینن هجا ولی درجه پیوندی هدا بکرم بوده که هر بینه رکی بیتن پیوندی ممکن شدن الویدمی بیفه دکتور کنگی دبیجینه نساخ خو چاوته پیدوی ابنشترگریه یعنی بری نشترگریه هم بشین ده چه علاج بوده دکرن ده چه چاره سریه دنه حتی بود که بیتت قناخه که دا دیماهیک دشت ده نشترگریه بوده بله توزانی نشترگری افتینا کرن الشافا ما جلك جوري نشترگریه هاي يعني نشترگریه جلكت بسيطة هين وجلكت آسانة هين بو نخوشي ودكتوري ونشترجريت جلكت معظم وقرص وجرانة هين بو فده اعتمادي كده سر كا جوري نخوشية يعني ما موضوع جلك معظمه. بله زور جانه دكتور تشتكت ناف مدى بلافه ام بجين دي جاوت ايكي بيني بجاكس ام بجين جورك الصورات يبيفت ياره همال دفخو دي بجين افا من اویدیه که چت بشنی مجبور کردم ویروس که تداعیانم بشین حساسی جاوید مدایدی او خوام بشین بریاره دیدتن حساسیت دای چنینه و چنینه اف صوراتیه چرک کارتی کرنیل مروفید که هکر بردوام مروف سردان بشین دکتور اگر مروف نزانید دائما مروف جرعت ترى اگر بزانید يعني جالك جارا اس مثلا اس وبرادرت من دكتوره تشافا نجدار تشافا ما يصور بوي ام نویریاینا ام قطره که بکینه چاوه خو ام یه چوینه نجداره که دی حتی پشکینینه که تمام بمهات یا کرن السر و جهازو اوا هنگی ام تویریاین ام قطره که بکینه چاوه خو گلک جرانه خوش دهید انک من مثلا دویشتن اوه بچیکه و عمری دو هیوه و چا ما گوتیه کله و ما فلان علاج ده دبینی مثلا قطرك برعكس هذا يعني جالك خراب يا بويا اجري هندك وتانك ان سبياتيا كبكافيتا سراشكا تشافي في بتشيكي وطبعا اف بتشيكا تشافي خودش دست داتن سبب جرعتك يعني جرعتك جالك امازنا انه اسبابنا مثلا يعني فلان كاسي جهر تشافي تيهولي هذا بل يعني او جرعت راستي بيتفتن يعني ام خو نويرين مثلا جالك جرا برادر دي تليفوني كان عندنا خوش اكيد بيني نل عياده دي بسياره هندك كاتنكو قطرك بدينه بوما جلجلكا يا بزحمته امشين علاجك بدينه بيكو ام چونكي ما جهازت هين ما ميكروسكوبت مازنت هين ام چاوي جلك مازنت كاين ببينين ام پارچه چاوی پارچه ام پشکنی نبود کین حتی ام قناعتك تمام بما چه بیتن اوه چه ایشه اوه حساسیه یان اوه وقتی گویی اوه حساسیه اوه ویروس اوه دو موضوعا برعكسي اكن تماما يعني چرا سريافي عكس چرا سريافي يعني اوه مثلا محتاجی هنده تو انتیبیوتیکا بده انتو محتاجی هنده تو چرا سریا التهاب بکی اوه بو هنده تو چرا سریا هنده بکی تو مناعوی بینی خاره فاگه تو وب ده خرابه تو وب ده خرابه فيعني لازم الا دكتور بينيتنا بيجين دكتور برياري سردت نهاري جماعه الجهه خو ام دیو پیوندی آورگین دکتر دیو گرینه حاضرین دیگه الان دید گلمه ایوار باش بله کاک هجاری دیورگین دیگه الان دینما کاک هجار فرمو
باشی برا سرچاوم کاک هجار کرم که جانی باشی کاک سرسری من فرمو کرم که کاک هجار من بسیارش دکتری اوام بله اوی چاوتوانات کم بله کو مقصد دامن بلیزر پاشروج دو تأثیر هیا یا نه بله و که علاجه چویا صاد نازه هم چش در و بیتن هم دویره بیتن بله زور سپاس بوده کاک هجار هم ده اوینی برگیرین اوین کرم که اوینی وار باش اوین نماد گرمه دکتور اش بسیارین ما بوین کاک هجاری کری بحثی وی چنده کرم بشین دما لیزر بود تیتا دانان بله. یعنی ایک رشته دکتوری دی لیزر باید دانان و بله کارتی تظني کرنا نخوشي مثلا يعني قصرة هاي أم بعدها هاي بله. كرد بيني أن دير بيني هاي ما صالت بينجيا حتى نوكا نجدار هولي داي أنه نخوشيش برشافكا خلاص كان بله. گلک جورت نشترگریای هی گلک جور عملیات هی گلکن کو مروف بشید هاری نخوشی بکتن کو نخوش برشاف کت خوب پاویجیتن طبعا دست بيك عمليات الليزر عمليات راست كرنا ديتنا عمليات جوانكارينا يعني نا عمليات نا علاجه هندي نخوش مرتاح بتنقل عينك اخو ما شو مشكله نينا ما شي كيشل قال نخوشي نينا وقت نخوش برياره بداتن كو عينك اخو پاویجیتن احتمالا جور شولوی جور کاروی ناخواسته هنده کو ناچه بیتن اصلا کو او عینکه هل بگریتن آن خشکه که الماله و گلک زحمت الگل چاوه خوب بدت ازارو کت خو حاضری ماله بکتن و عینک الچاوه بیتن او دهیت انک ما ده بسیاره هنده کتن انه من دویتن اس برچاف کت خوب پاویجم از بیش متش سالا پنجی حتی وگا گلک جورت نشترگری هاتی نکردن اخیره يعني کو ما هند جمعيات يت عالمية هين كو بيتفي شوليت كان يعني ما كمالجها أوروبية هي ليزري ما كمالجها أمريكية هي ليزري أخيرا جهشنا قناعته أنه ليزر بصناهيترين وبمشكلاترين وبآريشاترين نشترجري ليزره ليزيكا كو ليزيك بيتا انجام دان برا بسيارة هندت كاتن آيا باشا روجي دي تأثيري كات أنا تقريبا حدود صالة مطاحة نوكيت تتاكرن ومشكلة ملقى ليزرنينا أجر بريار ريا درست بيتن يعني او نخوشي تيتانك ما بسيارة هندي بكاتن كو ليزيكي ام بو بكين ام دوي نخوشي بشيواكي جلكي يباش دوي نخوشي فحص كين دي بينين وهندا بشكينين تايباتت هين يتراشكا شافي كو امد بيجني توبوغرافي وابرومتري دي سحكيني كات راشكا شافي في تحمل ليزر ديكات انا هنجي وقت امد جهينا قناعتك كو افنا خوشا فعلا دي استفاده ومفايدش ليزر بينيتن هنجي ام دي نشترجريا ليزر بوكين زوج بله ام ديفا بيوندي ورگين دكتور ام هينا بسر بابتي ليزري دلدار قال ما اي باش دلدار الو افار باش ترس سريم خیلی خدمت دارید کم زور سپاس کرم که بس بسیارم انا در میرسید از جمعش خورا بید صحبت مروید طارد بوش طارید بن بله شیرید بن دماش خورا بونی زور سپاس بوده بیارت گلمه الو دم باش سرچاوید من کاک بیار خیراتنا دکتوریت کم ممنونی تمه کرم که شمسی کم فرمودمیته سرمن جلب دشتن سرطانا دكتوري جي بو بري مويه كي قدام النفس سرشناتي بيجي بيت شقيقه بيتن سرطانا دكتوري جي طيبادان بكي سري بو من السال دكتوري جي من سرطان كير قدام الشقيقه علاج دامن تقريبا غداي بس علاج تخوم بس بيكين فايده جدي بس بفاسات فايده جناب من سرمن هر دشتن والحرب وقتش النفقات جاوا زور سپاس بوده کاک بیار دلدار بحثی بیچن که بشتی دمان بروفش خورات بیدن بشتن الطاریاتیه که کیف دست بله ابخو تشاف يه هات يا تشيكرن كو دير ببينيتن نه نزيك ببينيتن حتى نزيك ببينيتن
رب العالمين لينسا كاكريات دا أو لينسا هند عضلات في فهين أو عضلة حركيات كان حتى بشيت بوتاوينه فوكس كات أنصافي بكاتن وقت مروفش خويش يار بيتن يعني هشتا أف عضلة زبزي يعني شول ناكريا أو ناكريا فتركيز يا درسني أوجي فترة يعني أم حسب كان أبى تشتكي فسلجية أنا تشتكي إيشك ومروف جيب ترصيتن يعني مجرد مروف مجالي بدأ تأخو بيشكي بهنا خفادة شافت خوب أبصار بشوتن دي باش إن شاء الله. كاك بياري دكتور بالنسبة كاك بياري سر ايش ما قالك اجرت سر ايش هين يعني ام بيجينا نخوش تخو همي جرات سريده ما شافت هين وما دفني هي وما قلت هين وما حفكه هي وما مشك خويا هي افهميت بنا سبب هندك وسر ايش هبيتن او نخوش سر ايش هبيتن وخصوصا سر ايش قادريش هبيتن مفروضه او قصه دكتوره شافاب كاتن دكتوره دفني وجوهي وحفكي ودكتوره مشكي قالك مهمة دكتورة كدماغي ببينيتن بالنسبة تشافا ما هندا سببت هنكو أنه شاف بدا أجاري هندك وسر إيش هبيتن وزور بين خوشما أفي يعني أجاري سر إيش تشافا بشتا سر وبترتيشي تنشناف شافت وا أفت ناف شافت وا دائما أفنا وعك سر إيش عندي تنشن هديك على الأغلب وكي براي من ظلامة كاك بيار ظلامة عمري دنجي وديار بوجحيلة وكي ضغطك نفسية هاي ضغطك أو هاي سر مرو فيدي إيشتن أسهمي جرد بيش ما نخوش تخو أنه سر إيش تشتكي جلاجلك طبيعية مفروضة مروف تحملها سر إيش بكاتن يعني معقولين إيك توضع كي دابيتن وكي كودان دفيقا في مثلا كورسان ترى بوريتن سر مرو فينا إيشتن دور بين مرو في همي سبب هندي يعني فاكتورن كو سر إيش مرو فيها بيتن هر مروفك تفكير بكاتن هر مروفك فكرة خوب كاتن دي سر إيشتن إيك تفكير نكت أو سر وينايشتن دكتور أم دهينا بسر أم بيجين بسيارن خوكو جلك ما بونا أم بيجين برسف ما فيجا فيها برادر تا ما بحثي ديربين و أم بيجين كرد بينية كدكتور وراثة دوري خو أم بيجين فيجن بالضبط يعني هر موضوع وراثية پیوندیه هیل شواز و شکل چاوی چاوی اوی کرتر بیتن اوی دائما او بعد نظره هی او چاوی دریج بیتن قصر نظره هی یانجی قرانیا چاوی خاره امد بیجینه استگماتیزم انگلینا چاوی خاره ام بیجینه استگماتیزم انجی خاراتیا رشکا چاوی فما قصره هی و بعده هی و استگماتیزم هی اف هر سیکجی دائما دی اعتماد سر هنده کد کدرجاوی چنده آیا اف درجه دی ایتا راست کرن بمنظره عن عيناك اجرنا ما جورة لينساميت هين اجرنا ما جورة نشترجريات هين ما راست كرنا راجرتنا قلنا شافية كنت بيجنا تثبيت قرنية ما حلقات هين ام داخلي قرنية دانين مع عدسات هين داخلي قرنية مع عدسات هين داخلي شافي ونشترجريات ليزر بو حل كرنا في آريشة. زور جانا دكتور برينو كما ليزر هبو في قافي ليزر كهاي ام بيجين افا نه دمك دريجة كل بارزگاه هادهو كي افتشتا تهتا كرن چند تشتكي نيبو ام بيجين افا بو نخوشا چوا تقبل هاتا كرن بله توزاني ابخو نشترگريت ليزر قلق شميجة تينا انجام دان الدنيا وقلق ماوكي قلق بري شميجة تقريبا احتمالها هاي اگر چنه بیتن بری 6-7 ساله کامل هفلیره دست بگیری هفلیره پایتخت و ما قالك نشترگریت لیزیکیت انجام داین الویره الموضوع دهوك يعني الحمد لله نخوش خانمه دهوك ما امير ليزيكي هي كو بشوكي ببرامبر ان برامبر كي قالك كيم امشين في نشترگريه بو خلقي خو انجام دين خدمتك بكين بخلقي خو و تشتكي باشا چونكي الدنيا هميه شركات التأمين باري نادن بو عمليات الليزر فخول دروي ولاتي جي تتكرم باركي جلكي جران فجلك نخوش منت هين اش دروي ولاتي دهينا نكمن ودي ليزر بو انجام دين ببرامبر ان برامبر كي جلكي كامل نخوش خانه ودي زبرنا كردت منا دي زبرنا جهه خو او لجوء لهي انيش او اقامه لهي فاف نخوش خانه دهوكي الحمد لله كو اف جهازات يدانان البيري اكش باشترين جهاز ليزيكي الدنيا اخره يعني ما الدنيا كو اميره برنياس ما دوسي اميره جلك برنياست هين الدنيا قبل ما الدهوكي هي جلك اميره كي جلك باشا من بخو بترش 600 نشترگريات انجام داين في اميري نتيجه وي وانجامت وي جلك يعني
دڵخۆشکارن و کەیفامە گەلک پێ دێتن بۆ مەگەلێکا خوشە نەخوش وەختی دێتن استیفادێ لێ بکاتن بەرین و کە نەخوشێمە نەچار بۆ بشتە دەرەوەی دووکێ بشتە هەولێرە ئەم بشتە دەرەوەی بچتە ئیرانێ ئان تورکی ئەن بشتە جهەکی دیرتر پارەکێ مازم بدەتن بۆ نیشتەرگەریەکە گەلەکە نسبەتی من گەلەکە بسانە هەیە ئەس هەمی جارات بێژمە نەخوشێت خو کو هەر چاوێکی ئەس دو دقیقا بتنێ ئەس خلاص دکەم دوو چکە ئەس خلاصت کەم نەخوشتێتە ژوورێ بچتەش دەرەوە نابیتە 5 دقیقە و ژیانەوی تەمامەن تێتە گوهڕین يعني گەلک نەخوشی منێ هەی الحمدلله و مثلا نەچیا تعیم بیتن الگەلک جها پشتی من لێزەرێ بچێ بوویە تعیم بی گەلەکە عینەکە تاوێتین کوالیتی و جوورێ ژیانەوە هاتیە گوهڕین و ئەم گەلک خوشحالین خزمەتێ دکتۆر جەنابێتە بەحسێ ئەم بێژین کواڵەتیە وی ئامیری کرد ئەوێ کۆڤێگاڤێن نەخۆشخانە چاوا دهوکێ هەی و هەمان دەمدا و ئەم بێژین ئەڤە بەلکو ببیتە ڕێکردکردنەک بۆ خەلکی و خەلک قەستاش دەرڤەی وڵاتی نەکەت تبینی یعنی فەرقیەک چێ بووە دەما ئەف ئامیرە هاتی و هین کارتکەن و نیشتەگەریە چکوونەت و تنی بەلکو گەلک برادەرین تەنژی دکتۆران ڕۆژانە نیشتەگەری وی ئامیری تێنەکردن تبینی فەرقیەک چێ بووە بداية يعني أسهمي جرات بيش ما برادرت خو أنه بتني من باجير ديتي كوش ليزاري ترسي تندهوكا ما أم جلك جرين وأم جلك دنيا يدبينين خلكي ثقافتك عن باجراوندك باشة هي سر موضوع ليزاري چونكي جلك إيش ميجا بالنسبة لدهوكا يه نية وخلك للترسي تنجبر دو أجرت سركي أجري أولي خلك همي ليزر بإيك موضوع تدقيقاً إيك موضوع مثلا ما ليزر ما أرجون ليزر هاي وما كريبتون ليزر هاي وما ياج ليزر هاي وما إكزايمر هاي إكزايمر أو أم بين اشترجريات ليزكي بأنجام الدين هذا جحيلة يوايا أفت عينك التافيجن شما ترسيت دانينا قالك جرى نخوش دي بيشتم دكتور دي بيكورابم أنا أز بيجمع أجر نخوش أكيد بومن بينن وبيجنا من بومن في كوراكا بليزري أصلا زانم دي شوا كوراكا يعني بيجنا من بومن في كوراكا شريكنين شنكي ليزك جلك يعني احتمال هاي سيه تشل مايكروميتر بتني دي بس يعني رشكا انجلينا تشافي دي بيتشاكي حليكة تندا وينا بيتشاكي صافي ترليبتن ما جورديت ليزريت هين ليزر مثلا افاتيت دان بو نخوشيت شاكري بو شبكات شافي جلك جانا نخوش مثلا ديكورا بيتن بشتي انجام دانا ليزر بو هندي دا تو هؤلاء بدا يكون نخوش كورونا بيتم بس نخوش قالك جرى دهتن يل قناغه قالك متاخر يا ايش فتو استفاده لنا كتم فمثلا دي بيجتن انا فلان كاسي ليزر لدا كورابو اف ليزر او ليزر شبكيه ليزر افاس ي سكريه يعني لازم موضوع انا كانت نافق ده افاك يا دوي قالك جرى ليزك تدا انجام دان حالتك كده كنا بيتفيا یانیش اصلا ناچی بی تو چیگی گلک جرا نخوش از همی جرات بهش من نخوشت خو هر 10 نخوش قسنامه بکن بو لیزره 6 نخوش لیز بوچت بیتن دو از بهش من ناچی بی دو از بهش جاری خو بگرد فگلک جرا افت کتبش ناچی بیت آن خو بگرد چی تجه حقیقی کو مسائل تجاری نه مسائل پاره نه دبویت انجام داده هیچ نکمه پشتی ساله که 2 ساله دبینی چاوی بی جرکادی زفریه و جرکادی وکی بره وقتی میرو سخت کتا پشکنینه توی فحصت توی ید بره يعني مروفت زانيت ان افشوانه خوشايا افت مفروضه نتشكر با بنهاد با انجام دان فاف موضوعات كافيتات نافذه يكون ام بيجني مال براكتس انجي سوء استفادهش اختصاصي دست خوش دكتور دوا پیوندی جوارین دیکا الندی کرم که سرچاوت من برام دست خوش نمی‌کنید زور سپاس اگر بچک دنگی خوب بلند که دیکا الندی بارپاش برام باشتر زور سپاس فرمو هکرت بسیار ممنونیتینه بسیار کاری سپارت جواب فرمو من بری بینشش حیفه که حتی سکرت جواب خدا ده بله بله و جواب من گلک یاشگیرگیم بی یعنی حتی اسنیزی که تلویزیونی نبیم اصلا بینم قاچل سرد تنویسین آنو دی و من سرزانه که نخواش خانه شکلی در دکتر جوابم هر جواب متوسطانه عرف علاجی من دی جواب بله زور سپاس بوده کاک جبرائیل گلمه کاک جبرائیل بار باش کاک جبرائیل هکر فرموی بله
دیاره کاک جبرائیلی های المینه نظام چه اگر که دکتور هکر دیکا الندی برسی بیست بالنسبة لديك أرندي أو بيجتن من لينسا كريا تشافخو من أزاني كاتش جوري لينسيا كلينسا جوانكارية أن لينسا يا كو ما دو جورة لينسا هين ما لينسا جوانكارية هين خشكت كنا تشافخو بو جهرينا رنجي تشافخو يانيش ما لينسا هين كو جهة عينكي أن جهة منظرة تجريتن طبعا اف خوشکه و یاد بیجیتن هر چاوت منه خرابتر لیتین و پشتنگی باش نبینه پیتوی هنده کو پشکینینه که تمام بو بیتا کرن شراشکا چاوی حتی دمار چاوی لازمه بیتا فحص کرن و گلکا پیتویه گلک جرا از الدهوکت بینم نخوش مثلا گلک جرا دیشتن دی سردانه گتن النک عینک سازکی یا نک دکتورکی نوشدارکی و دبینی درجه چاوی یا زیاده بیتن هذا محتاجين هندي اكو فحصات توبوغرافي بتقرن ام بظانين يعني فحصات توبوغرافي قلق فحصك مهمه برينو كمال دهوكي نبي ام بفي فحصات ظانين انه افتشافا بوشي هو صا ضعيف بيا سبب بيتشي اجري بيتشي يا دوي ايا اف ضعيفيه دي خرابتر لهت يانا چونکی مجالك جوری نخوشیت چاوای هی مثلا ایکش و ام بیجنی قرنیا مخروطی نخوش وقتی تیتانک من و از ببینم کو قرنیا علامات قرنیا مخروطیه هی از بیجم نخوشی و قوی عمرته 11 ساله آن 12 ساله حتی عمرته بیت 40 سال بسال تو دی خرابتر له هی فيا مهمه موضوع الدواء كو ام بزانين كادي خرابتر لهد انا موضوع السي حتى ام بزانين ايا اف نخوش الشيت روشكي فكر لي بكات كو منظري نكاته كو مثلا ليزر ان هر جوره که نشترگریه بکاتم کو عینک پاویشتن فگله ضروريه هر نخوشکی چاوتی ضعیفن فحصات توپوگرافی بو بده انجام دادن نخاسمه دو حالته او درجه بلند و استجماتيزم هبيت او في درجه وزيد تنا جهرين يعني وقتي درجه عينك بدا جهرين اتفترك مثلا صاله كده ببيني بترش بوينت حفتي وبينش يعني بترش سي شارك درجه بدا جهرين او علامات خرابين لازمه اف بشكينين ابو نخوشي بدا انجام دان دكتوره كي شارزا صحكته في فحصات توبوغرافي چونكي توبوغرافي ايكش پشکنینت گلک زحمت خواندنابه بو میاب زحمته یعنی گلک جارا احتماله هی پترش نجداره کی رین نخاری سر فحصکا توپوگرافی حتی قناعتك بو چه بیدن انه اف نخوشه چه جوره نخوشیه و چه جوره چارەسەریە بو وی نخوشی هيا فبنسبتي خوشکی گلک مهمه قسنامه بکتن شكر بو خدي افهمين بشكني نما نخوش خانه دهوكيت هين تشافا و تشيت بيتانك مودي ساكيني وسر شافا دست خوش دکتر دی پیوندی دجیور گریم برادر سر هیرینه ایوار باش کاک جبرائیل کرم که السلام عليكم. عليكم السلام سر چاوید من السلام عليكم. عليكم السلام ورحمة الله فرمو ثاني باشي سرسری من کرم که دكتور من دو بسيارة تاين هکر بچک دنگی خوب بلن کی نظانم بسيارة كي من قرنية مخروطية كعدسة داني تثبيت كي او عدسة داني بله باشا يعني تمني تفهم تمني ابراهيم باشا کاک جبرائیل وبسيارة ديش کاک جبرائیل 6 سالة عمرت 6 6 سال سال بله بله عمر دريج بسیارا دوی بله وبسيارة ديش بله بسيارة ديش شوف زعيدين هذا شحت شوف نروي به هنا راستاندن بله راوستان و بله، چاوی راوستان. ضعیفیت بله، چاوی بله. کیش قناخ راستی باش. زور زور بله. سپاس بوده باب ریانیت گلمه باب ریانی هکر کرم که مرحبا برعي سرسری من فرمو لا مش هيك هاي عمري صالوني ده بله عمر دریش بید طب معايا بله من هاشته کرم که عمري صالوني ده نقطة كار نقطة نخوينا عندي ده قوش ده سر شابي بس تلكي بشكل صلبي بله زیده گوشت یان خوینه تبریه دف کسی چجاره تبریه دف چه ناخذ مال مال ولا وقتي ما جاء مال بشكل شديد وقتي بس بسیار کرد تقريبا بسولف كده بسر تمام بله زور زور سپاس بوده
بله دکتور کاک جبرائیلی دو بسیار نسبت کاک جبرائیلی بابت که گله که گرنگه افریقا ام وی بابتی بو خلک خوب جین اف نخوشی قرنیا مخروطی هبیتن بری 5 ساله و 6 ساله وکی من گوتیاده اگر نخوشه که قرنیا مخروطی هات بانک من از دا بجمه از بس شیم پشکینی نبوده بکم هر ماوه 8 هیوا حتی ساله که و شیم عینک تبوده بگهرم و حتی چاویته خراب بیتن وقتی خراب بو وقتی گهشته وی آستی کو تحمل عینک نکد تحمل لنسی نکد هنگی ام ده نچار بین ده گلینا چاویته گهرین کو امد بیجنه عملیات زرع القرنیه رشکا چاویته ده گهرین او نخوش رشکا چاوی خود گهریتن دائما دبیت نخوشه که معوق نخوشه که عملیاتک گلکا بزحمته تکلیفای گلکا گرانه سر نخوشی متابعه گلکا قرص یا سخت بید ویتن نسبه که گلکا مازن یا نخوشه افقرانية رفضت بيتن افقرانية شول ناكتن احتمالات تو محتاجي هندي بيتن قرانية كادي ببداني ف فيغافي الحمد لله ما نشترجريا كاديا هاي كنت بيجني تصليب قرانية ان تثبيت قرانية بيجني سي اكس ال ان كولاجين كروس لينكينج اف نشترجريا تشيا افينا خوشي گلینا چاویوی آن رشکا چاویوی ماده به یا سستا هدی یا شنافک تداره و بو پیشیت تتن ف قصرا کا گلکا مازن بو چید بیتون و استگماتیزم کا گلکا مازن بو چید بیتن ویگاوی الحمدلله احتمال های تقریبا حدود 5 نخوشه کا من نشترگریه بو انجام دایل دهو که پیشینو که من نخوش تنارتنا آلمانیا بو و نشترگریه من گلک نخوشت خوی تنارتینو پشتی هنگی من تنارتنا ترکی و گاوی ملدهو که الحمدلله ام چت کین ام تین و رشکه راد گرین دا خرابتر لینه هیتن نشترگریه که گلک ابساناهیه ام تیولی چاوی راد کین کش 6 مایکرومتره قطرك ما خاصية هاي فيتامين بي 2 بجني رايبوفلافين ام دكينا تشافي نخوشي بمواكي ديار كيري احتمال 20 دقيقة حتى نصف ساعته بشتهنجي بتيشكا الترا فايوليت يعني اشعة فوق البنفسجية دي بريودينا تشافي نخوشي افجلينا دي راوستي خرابتر لنا هتن براي 8 صالة يعني على الأغلب حتى 40 صالية اف زعيفياوي دي بردوان بيتن دميني تنكا دبو چه بیت آن بو چه نابیتن هرچه نبیتن لازمه رشکا چاویویش 405 مایکرومتر استیرتر بیت اگر جوی حدی بوری ناچه بیتن ام بو چه کین طبعا ویگاوی و نیتر ما جوره که دیه قطره هی حتی 400 مایکرومتر راجی امشین بو چه کین بس اگر ضعیفتر بیتن هنگی ام دینا 4 بین وی نخوشی الا ام زرع قرنیه بو چه کین طبعا عملیاتک بوماج یا نخوشه و بردلماج یا گرانه و انشالله چه نخوش پیوستی و نشترگریه نبن انشالله بابا رایانی بحث زاروکی خود کردن بیشتن سال و نیوه مثلا چاوی بی صور بویا احتمال های گلک جارا مثلا خصوصا في ورزة ساقايا دنيا تتجهرين قالك جرى نقطة كاخينية بسيطة كفيتا سر شافي بتشيك احتمالا بتشيك دي شافي خوخرين تنسبيده دمارك قالك بتشيك دي باقيتن بيتشا كاخينية درجية بن چرمه شافيوي اگر چه علامات الدين بن مثلا صوراتي القل نبيتن چاف پیس نبیتن پیک و نمینیتن چه مشکل نبن اب خوده چیتن اگر ایش ایک جواتش ده بیتن لازم سردانا نجدارکی چاوا بکردن خیبت من دکتور ام پیچه برف ام بجین ورزه گرمه و چینو بهار و گرمه بابتك يعني كو بيشبشات كفيتا برچاف مروفي تو ديبيني جالك خلق ديدي برچاف كا كنا برچافين خو برچاف كي ديل بازار كريت فان ديل ماركيتا كي دكان كريت دي بيشتن افا طبية يعني هر ايك اناف لي دانا بخو طبية يعني فيتن برچاف سر چه بنما مروف كتا برچاف خو چين طبي بن يعني ام بيجينين هر تشتكي بن تبكا برچاف خو كطاف تأثير نكد تبكا برچاف خو طرمبيلي باجي تبكا برچاف خو كشو هوا افرو كان بيجين توزو افتشته بیت سر چه اساس هر ایکش ما برچاف که کتا برچاف خود تشته کوی یه گرنگ اوه کو برچاف نهری تنتیش کت خراب بچنه داخلی چاوی دا وقتی مروف به برچاف بیتن دائما بو آچاوی آن اواچاوی یا تنگ گلک روناهی ناشته جور وقتی مروف برچاف کت کتا چاوی خود تاریات یک بو چاوی چه بیتن
بۆ ئاچاوێ مرۆڤی فرەتر لێتێتن فەپتر ڕووناهی چیتە ناف چاوێ مرۆڤی دیتنا مرۆڤی باشتر لێتێتن بەس دەمینیتن ئەف بەرچافکە کوالت یا بێ بەرچافکە یا درستە ئەنە یعنی لازمەیە هوسا بیتن کو نەهێریتن ئەف تیشکت خراپ و نەخاسمە ئەشی عفاق بەنەفسەجی بداخلی چاوی بیتن بشيتا جوري فدائما برشاف وقت تتشكر مبخول همي كلينيك تخوما اميرت تايبتت هين ام قياسا هندت كان كاچن اشعه فوق بنفسجيت في برشاف كي راتشيتن طبعا كان كيمتر تيرا بشيتن ام حسيب كاين افا كواليتي او برسترا تشترا دائما اسبخون خوش دخول الخستي والكلينيك اخويا تايبت اس نصيحتك كامكو من عينك بولارايزد بكنا شاب اخو بولارايز نوعك وكي تخطيطك تيدا هينا هريتن او تشكت خراب داخلي شافي من وقت مروفت كريتن البازاري دائما وينك هاي دي ببرشافك دي شكلك بيني دكي شافي خود وينا تشتكي دي بيني افا بولارايزدن ما يوفي فلترت هين يوفي بلوكت هين بس ابخو يعني اس بتر كيف امم بولارايز داتتن افدي افت هما جورت جلكت عادي بو جوانی هندک کنه چاوین خرابیاوا از بینم پترش باشیاوا زور جانه بابدکی دیجی کو ام بیشین گلک بربالا و تایبت ناف ام بیشین تخا کچکادا دکتور تشتکید کنه بر چاوین خود بیشن اف عدسه بو جوانی مثلا دی چاوی گوری دراش دیکته کسک دیکته هر رنگ کی بیتن اوه وید سرچه اساس کنه بر چاوید خود تایبت ورزید گرمه دا کارتی کرناوی شل سر چاوید مروفی دست کرناوی چه کارتی کرنیل چاوید مروفید کتن یا ایکی بو اوا خوشکان اوا برا اوید لینسید جوانکاری کارتینن پنگاوا اولی اوا تو رخصتا نجدار خوی چاوا بستینی يعني بينغافا ايكي اوا تو بسياري لوي بكي تو سحكتي تشافيتا بيتا فحص كرن ايا اف تشافيتا حامله ويت كات ان شو مشكله دي في تشافي الجل هنا ان حساسيه بقوتها بيتن حساسيه بهارها بيتن جورك التهابك هبيتن فبينغافا اولي اوا كو بي نجدار مروف ندان تسري يعني اول جار بسيارش نجدار خو بكتن افا ايك يا دوي همي دكتور تشافا همي نجدار تشافا ام نصيحتك كان كون نئنا كار اينان چونكي تشتكت كفيتا سر تشافي تشاف خو جلك حساسه يعني تحسب كا او جلينا تشافي او كفيتا بن عدسه استيراتياوي كيمترش نيف مليمه وكينا يلونك خدينا كت هر التهابك هبيت هر اوك هبيت عند مشكله كمازن بخوشك اگر خوشك امبرا جلك حسكتن بكتا تشافي خو هنجي لازم ما جورت لينسايت هين كواليتي اويش مايت هين مجالك خرابت هين مجالك باشت هين افكو قال جرى دوباره جيت كان افچا مثلا ابروكا والصباحي ودوزبا بلا وجا مايت هين ما سنجل يوزت هين مايت هين هما جارك دكي ودي هافيجي اف طبعا شهميات هيترن كو هما اكجار بكي وبافيجي نهلي مايت هين انه تشي بكي بو 24 ساعه تشي بو هفتيكي تشي بو هيفكي اواجي آفت خویت هین شوازه پاقش کرنا و خامن کرنا و اوه همی يعني ناشي بيتن بي علم بي معلومات بي كو استشارات دكتوركي انيا نجداركي جلك ما ترسيمه او روجانه و همي هفتيه دبيني دي خوشكك اتنك ما ودي قسطامكت انه مشكله كمازن يا بخو شكري سرا فصحبتا زور جانه دكتور هر اکشمت نافا هم بیشین مالا خدا رابو هم بیشین چیکرنا کشو هوا که زوقی وید یعنی دلیمل سر وی رنگی گلوبیا دلیمل سر یدیه ویتن روناهیا مالا مروی جه نوسنا مروی جه کار مروی جه راحت مروی چا بید بوه که کارتی کرنا خو یا اکثر سر چاوید مروی نید بلکو گلک جهاده چی یه تایبت ام بیشین ولاتن در دوریان ولاتن پیش کفتی هند روناهی سپی تیدانینن يعني هذا ساكا في بلاجك توري وساكا مفتدي بيم جافي مروفي ديكين بس هكا ساكا تشتكي رانك تيدابن مروف بمرتاح ترى تشبو في هي ابخو بتر اف بسيارة يا جرينجا بو قطابي وقت تخيني خصوصا مثلا اگر مثلا وقفت الجهه كي رينشتي بي تو جالك دقات التشتينا كي احتمال هند اري شابو مروفيا ما ظنينا جالك جرى نخوش مثلا دهتن زاروك دهتن ان قطابيه دهتن دبيني جالك سر ايشا هاي چونكي سقا وظروف و يخاندناوي ندرس همي جرات بيجينا نخوشت خو كو روناهي دو روناهية سبي
الگەر ڕووناهیەکە سوور بەرامبەری نێزییکی ڕووناهیا ڕۆژێ ناکو ئەوەکو ڕووناهیەکە طبیعیە یا سروشتیە یا بێزارە سەرچاوی ئەفە ئێکیا دوێ gelek jara mesela xuşuk ambiradê hênenek me kar înana mobilê an laptopê an iPadê an her tiştekî tariyatiye ev jî tiştekî gelekî xirab e mefroda cihê xandinê gelek yê rom bîtin rûnahiyawiya ya siruştî bîtin hingî mirov mobilê bikar bînîtin kar înana mobilê bû mawid dirêj gelek kartêkirineka xirab al serşavî hey نخاسمه اگل تاریاتی بینه کار اینان فرقی ها ام بیشین کار اینان موبایل ویگاوی کفتی دستی همی تخین ام بیشین جواکی زاروگه که 4-5 سالی بگره و حتی ایکی دان عمرو آن ناوندی بیتن فرقی ها وی هم بیشین دیزیتر کارتی کرنیل جاوید وی زاروگی که چنکو زاروگه یان دیزیتر تأثیر جاوید وی که گنجه و دان عمرو اف روژه اف آریشا میا روژانه الکلینیکا و شر ملگل دیکو بابا و بی سنور اف آمیره بخند دسته زاروکی دا بیشی ماوکی کم من ریپورتاکت خان سر مالا ستیو جوبسی اوه خدانه شریکا اپله اوه مری يعني نه لايك وبتشيكتوي دسكاري يعني دسكنا و آميرا يعني اف آميرا اصلا نديتينا اف آميرا بو بتشيكي جلكت خرابن ام همي جرى از بيجمه دي بابا حفتيه اسبوع اخره 5 ساعتي زاروكي حقي هي سحكته تلفزيوني موبايلي وايباد خره بيك ذا حفتي خره يعني روجي كيمترش ساعتك يعني فيغافيم ام بيجينا ديكو بابا چونكي بوچي وقتی مثلا حالت طبيعي مروف هر 4 ثانيه جارك چاوي خود گريد و ود كات چاوي خود طرد كات و هاري چاوي خود كاتن وقتی چاف طرد بيتن حساسي نابيتن حشكاتي نابيتن التهابات نابن وقتی مروف تشتكي تخيني تنقلك جرا چاوي مروفي 10 ثانية حتى 14 ثانيات من نفاكري چاوي مروفي حشكت بيتن چاوي مروفي معرضت بيتن بو اشت چاوا و اجاري بچيك مثلا قالك جرا جيمك يتكتن ان اوك يتكتن فتره قالك دريش اذا قالك خرابه طبعا الجل هندي جبليكو ديري موضوعي شافا او زاروكي جلك موبايل استعمال كتن ذكاء او جلك كم ترش في زاروكي او استعمالنا كتن ايشت نفسيه بتشيكا جلك اوتيزما وتوحد او اف ايش جلك بربلافن نكوا زاروكا افت زيدا موبايل وايباد وتشتهوسها استعمال كان او زاروكي جلك استعمال كتن دائما جيانا كات مشكي دا هيت واقعي دانينا نشد تعامل الجل واقعي خو بكاتن فاسجل هندينينم جلك جرا دبينم كيف هديكو بابا دهتن اگر زاروكي وجلك كار انيتن از بينم جوركي هندي هديكو باب مسؤوليات اخو لي طرافن بلا بيجيران بوي بيجي يزيرك صحكي بيجيتن او بتشيكي السر ايباد برينت خاري او بتشيكي الدر فالاريات كاتن او بتشيكي الدر 10 بيفا بتر اجبرت كات شوي زاروكي اول سر تلفوني و ايباد و واتشتا يعني او بچيكي الدرفه زيرك ترى وبعقل ترى شوي بچيكي اول جور من قالك حست كر خوزي هم يا قلت بيتن راسي چنكو زاروك هر زاروك هم بيشين چه بلكو اويدينا كتن فايده و باشي كيم بس من حست كر همي دي بابا قلت بيتن دكتور ما راهنان جستي قالكين هي نمونه دسته و بيه و ملا و زكا و حتى ديماي ما جاویجی راهنانک بو هم بشین هر 24 دم جمیره هر چند دم جمیره هر چند وقتی هر چند وستیانه که وی راهنانی بو جاویب که بوه که خاد اتر و خوشتر بو کسی که کجیانه که سرشتی بتن و شول خود کردن ام او محتاج نینه چونکه اب خود شافختی سحتیت دیر و نزیک راهنانه که باش بچید بیدن بس بو قطابیا و بو ما قالك فرمانبرت هاي خوش كبريت مال الدسكار رينشتينا وشو وائل سر هندي انه لازم السر كمبيوتر رينتخاري 6 ساعات او 8 ساعات او 12 ساعات بو اوا خوش كبرى ام قالك جرى ام بيجيني كوما ما رولك هي بيست ام بيجني رولي بيست انه هر 20 دقيقه تو كار كيسر كمبيوتر لازم بو ماوي 20 ثانيه بري خب ده 20 انجا دير يعني تقريبا حدود 6 متر بري خب ده دير حتى شافته او عضلات داخلي شافي بهنا خوفدن فاوا بوايا مهمه بو مروفه كي جيانا ويا سروشتي بيتنو بيتو بتشيتنو ما مشكلانينا اريشه بترا الجلوا افت كارينانا فرمانبرت ورقه دا شولكت از قالك جرات بيج من خوشت خو هما شافته ايشا او معناه شافته حشك بو لازم تبراوستي
آوه و خوی آنجی شربت که و خوی باشتر او ویتامین سی تدا بیتن و چاوت خوب آواتازی بشوی پنجر که و که و بوماوه که دریج بره خوب ده شاخه کی چیا کی جهه کی دیر حتی چاوت تا او عضلات الداخلی چاوت تا بهم ودانک بوچه بیتن زۆر جانە دکتۆر دەیمە بەرەب دیمەهایی کە بەچیتن هەکەر جەنابێتە پەیڤەکە دیمەهایی کە هەویتن بۆ توشبووی نەخۆشی چاوا و نەتوشبووی چاوە ئەم چاوێ خۆ پارێزی بله الدماهية أس دعاء سخي وسلامتية بهميات كم إن شاء الله كاس محتاجي ما نبيتن شافت هميا قلق باجمن بس شاف قلق أندامك قلق حساسة بي نوجدار درمانا نكنت دا قلق جرى مثلا شاف دبيني دي قسطاجن كا كان دي باقش كرنو دبيني سبب التهابات وفيروسات وهم همي ما أفا مشكلة ما وقاريشة ما يتروجاننا الكلينيكا والنخوش خانت ما و يعني الحمد لله في حتى حدكي قلك باش انجام نشترجريت باش تنا انجام دان الباجير ما فبري نخوش فكرة هندي بكاتن كوبارك معظم مازخيتن وأوي بكاتن قالك جرى نخوش أزبينه مثلا يشوية درفة هند فحصت كرين أو فحص يعني قالك قيمة احتمالا باهي چند بارك قالك معظم كري دلمنت من تب نخوشي و اف نخوش اف فحص همي مال خستيت هينو بلاش و ببرامبر بو نخوشي تينا كرن الحمد لله قالك جرى كواليتي باشترا يعني دهي اخر نخوشي من نفسي اف صحبته بو يعني اخيره بارتوي يعني هماهند فحص كربون بارتوي خلاص ببون وجهات بفحص نشام الدان يعني هر بار هند فينا ما بنكو نشترجريه بو انجام داتن يعني تو نشي بيش انا خوشي ودلي مروفينا قريد بيشتي والله اف بارتي هافتي چونكي هما ورانك من روجا اكشن بي انسي شنبه من استشاريه هي افاده هميا بده بلاش و ببرام برده چيكن والله اگر بیشی از بیشم بلکه باشتر بید نچنه به دکتر بله دکتر معصوم مصطفی ریکانی تایبەتمەندێ نەخۆشی و نیشتەگەریان چاوا زۆر سپاس بۆ جەنابێتە گوتم میێوان بۆ گەلمە ڕۆنیشتنت گەلتە جهێ سەرفەرازی و سەربەلەندیە زۆر سەرسەرێمە بەلێ بینەرن هێژا و خوشتوی بێ چەندێم گەشتنە دیمەهایی کە خەلەکە ئەڤروکە یا برنامه هەوەیە ڕۆژانە ئێڤارە بادینان هیویا منەوە ئەم شێوین پیچێک خزمەتە هەوەیان هێژا و خوشتوی بکەین حتا موهین و خەلەکە کاتگەڤی برنامەی جێر چاودێریا خدای مازندا بن هەمی ڕۆژین وە خێر و خوشی بخاترەوە